ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ብትግርኛን ዓረብኛን ዝቃላሕ ድምፂ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን ልዕልና ሕግን ኣብ ኤርትራ። صوت إريتريا الديمقراطية، صوت ينادي بالحرية والعدالة والديمقراطية وسيادة القانون في إريتريا، يبث باللغتين العربية والتجرينية. ክቡራት ተኸታተልቲ መደብ ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ፣ ከመይ ትቕንዩ? ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ኣብ ናይ ሎም መዓልቲ መደባ ጸብጻብ ጽዑቕ ምንቅስቓስ ኣብ ኤውሮጳ ንምክያድ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ንዲሞክራሲያዊ ለውጢ ሒዛትልኩም ትቐርብ። ሰናይ ምክትታል። ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ንዲሞክራሲያዊ ለውጢ ኣብ ከተማ ሃዋሳ ብሕዳር 2011 ኣብ ዝተኻየደ ቀዳማይ ጉባኤ ብብዙሓት ፖለቲካዊ ሓይልታትን ሲቪካዊ ማሕበራትን ነጻ ሃገራውያን ባእታታትን ዝቖመ ጽላል ኮይኑ፣ ብዙሕ ተስፋታት ተነቢሩሉ ዝነበረ ፖለቲካዊ ምዕባለ እዩ ነይሩ። ሃገራዊ ባይቶ ትካላቱ ኣቒሙ ክንቀሳቐስ ድሕሪ ምጽናሕ፣ ኣብ ውሽጢ ኣካላቱ ብዝተፈጥረ ዘይምርድዳእን ንነዊሕ ግዜ ኣብ ደውታ ጸኒሑ፣ ኣብዚ እዋን እዚ ካብ ናይ ደውታ ሃዋሁ ወፂኡ ክንቀሳቐስ ጀሚሩ ምህላው ብምሕባር፣ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ንምክያድ ኣብ ዓብዪ ምሽብሻብ ይርከብ። ኣብዚ መዳይ እዚ ንኣካይዳ ጉባኤ ብዝምልከት መምርሕን ናብ ጉባኤ ዝቐርብ ሰነዳትን ኣዳልዩ ናብ ኩለን ዞባታት ብምልኣኽ ዕዉት ካልኣይ ሃገራዊ ጉባኤ ንምክያድ ክነጥፍ መልእኽቲ ኣመሓላሊፉ ኣሎ። በዚ መሰረት ሃገራዊ ባይቶ ዞባ ኣውሮጳ ካብ ወርሒ መስከረም ጀሚሩ ኣብ ዝተፈላለየ ሃገራት ኣኼባታት ብምክያድ ሰፊሕ ንጥፈታት ከካይድ ጸኒሑ ኣሎ። መስርሕ ምድላው ካልኣይ ጉባኤ ብዞባ ደረጃ እተማእክል ኣካያዲት ሽማግለ ብምዃም ኩሎም ኣባላት ሃገራዊ ባይቶ ዞባ ኣውሮጳን ኣብ ዝተፈላለየ ሃገራት ኤውሮጳ ዝርከቡ ህዝባዊ ሽማግለታት ባይቶን ዝዋስኡ ንቡር ምንቅስቓስ ሃገራዊ ባይቶ ንኽምለስ ዘድሊ ጻዕሪ ይካየድ ምህላው ንኹሉ ኤርትራዊ ደላይ ፍትሒ ከነበስር ደስ ይብለና። ኩነታት ሃገራዊ ባይቶ ንሓያሎ ዓመታት ኣብ ደውታ ብምጽንሑ ነቲ ሰረታት ዳግመ ንምብርባሩ ዝጠልቦ ግዜ ሓጺር እዩ። ዝድለ ዓቕሚ ቀሊል ከም ዘይኮነ ብምግምጋም ኩሎም ኣካላት ሃገራዊ ባይቶ ዝተዓጻጸፈ ጻዕሪ ከካይዱ ተበጊሶም ኣለዉ። ኣባላት ሃገራዊ ባይቶ ኣብ ኤውሮጳ ናይ ስራሕ ምቅሊት ብምክያድ ኣብ ዝተፈላለየ ሃገራትን ከተማታትን ወሪዶም ምስቲ ኣብ ደውታ ኣትዩ ዝጸንሐ ኣካላት ሃገራዊ ባይቶ ንምርዳእ መደባቶም ሰሪዖም ኣብ ሽወደን፣ ኣብ ለንደን፣ ኣብ ፍራንክፎርትን ኣብ ሮተርዳምን ምስ ኣባላት ውድባት ሃገራዊ ባይቶን ካልኦት ኣባላትን ኣኼባታት ብምክያድ ኩነታት ጨንፈር ሃገራዊ ባይቶ ንዝጸንሖ ደረጃን ክትግምግም ክኢላ። ተወጢኑ ዘሎ መደባት ኣብ ዝተፈላለየ ዘይተበጽሓ ሃገራትን ከተማትን ክቕጽል ምዃኑ እውን ተፈሊጡ። ኩነታት ሃገርናን ህዝብናን ብርቱዕ ስክፍታ ኣብ ዝፈጥርን ንልኡላውነትን ህላውነት ኤርትራ ዝፈታትን ህሞት ኣብ ዘለወሉ እዋን ኩሉ ኤርትራዊ ዓቕምታቱ ብሓባር ከቃልሶ ዘኽእል ባይታ ክፈጥር ናይ ኩሉና ጻዕሪ ዝሓትት ምዃኑ ተገንዚብና ተሳትፎና ከነዕቢ ንጽውዕ። ሓድነት ህዝብን ልኡላውነት ሃገርናን ንዘለኣለም ከቢሩ ይንበር። ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ንዲሞክራሲያዊ ለውጢ። ክፍሊ ዜና ምምሕዳር ዞባ ኣውሮጳ፣ 28 ታሕሳስ 2018። مستمعينا الأفاضل، سلام الله عليكم ورحمة منه تعالى وبركاته. نحييكم من صوت إريتريا الديمقراطية، ونقدم لحضراتكم تقريرا عن نشاطات مكثفة في أوروبا من أجل عقد المؤتمر الثاني للمجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي. بعد الخروج من حالة الجمود التي عاشها المجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي في السنوات الأخيرة، بدأ يشهد تحركا كبيرا من أجل إحياء مؤسساته وعقد مؤتمره الوطني الثاني. جدير بالإشارة أن المجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي كان قد تأسس في المؤتمر الوطني الأول الذي عقد في مدينة أواسا الإثيوبية في نوفمبر 2011، وكان بحق خطوة هامة في تاريخ المعارضة الوطنية الإريترية، علقت عليه الجماهير الإريترية المتطلعة للحرية والانعتاق من الدكتاتورية آمالا عريضة. عقد أعضاء المجلس الوطني الإريتري في إقليم أوروبا سلسلة من الاجتماعات تمخض عنها تكوين لجنة من بين أعضاء المجلس أنيطت إليها مسؤولية إدارة نشاطات المجلس في أوروبا، بالتعاون الوثيق مع جميع أعضاء المجلس الوطني في أوروبا للمساهمة في إنجاح الجهود المبذولة لعقد المؤتمر الوطني الثاني في أقرب وقت ممكن. وإدراكا من أعضاء المجلس الوطني في أوروبا بأن نجاح المؤتمر يتوقف على التواصل مع كافة مكونات المجلس الوطني وتنشيط دورها، قام أعضاء المجلس الوطني بوضع برنامج تحرك واسع في جميع أنحاء أوروبا للتواصل مع الجماهير الإريترية وإطلاعها على الخطوات التي اتخذت حتى الآن، وذلك لإحياء نشاطاتها وتهيئة الأجواء لأن تلعب دورها في إنجاح المؤتمر المزمع عقده قريبا. وفي هذا السياق شهدت مدن ستوكهولم، لندن، فرانكفورت وروتردام اجتماعات هامة للمجلس الوطني نوقشت فيها أهمية الحفاظ على المجلس الوطني الإريتري كمظلة وطنية جامعة وأوضاع فروع المجلس الوطني في تلك المواقع. وتم الاتفاق على أهمية تضافر جهود الجميع من أجل إنجاح عملية التحضير الجارية لعقد المؤتمر الوطني الثاني. وأفادت التقارير بأن الاجتماعات التي عقدت حتى الآن كانت جيدة، وسوف تتواصل لقاءات مماثلة خلال الفترة القادمة لتشمل مدن أوروبية أخرى. عاشت وحدة الشعب الإريتري وسيادته الوطنية. المجلس الوطني الإريتري، إقليم أوروبا، الشؤون الإعلامية، إدارة اللجنة الإقليمية. صوت إريتريا الديمقراطية. ክቡራት ሰማዕትና፣ ንሎም መዓልቲ ሒዝናልኩም ዝቐረብና መደብ ኣብዚ ንዓጹ። ምስ ናይ መጻኢ መደባትና ክሳብ ንራኸብ ሰላም ቀንዩ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ።